أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم الله تعالى زمن يكون توائي چكلا بهم تاسولا زما دا طرفنا داس عدل دراغي چستا سربان منلو نتابت مخوارو وس الله تعالى دا طرف قرآن چلی وحي اے مسلمان آخذ سر خسلو کوا اے مسلمان آگواندان سر خسلو کوا اے مسلمان آخام چراش لزر روپے لگتنی او جماعت دے مخبت کور کی دے کولس قسم فراق پختره گوانڈی کا رخ کارشا اگر کرا معلوماتو کاشا اگر کرا چھو قسم فراق دے نشتا مدخبل رو پیتے ورسرنیمہ کا دخبلی جیب فیسے ورسرنیمی کا اخبل ہندوانے ورسرنیمی کا اخبل امونہ و سیوان ورسرنیم کا تا تدا مسالہ خوندر کبھی استکبرتو دے ندے مخوارو و تراوی شل رکا تبان دے دے خطب یترا گلے دے شنکون بولا دینے والے دے علم ترکے فنے شروع کی والناس تے چرشی شل رکا تے تڑی وڑی پڑی روم اس کو سب تراوی سستا دا مجم نمانم چلے کم نمانم اس تے تلا دا تراو خبری دے زدہ ستا مور کو نمانم چلے کم مور ستا دا گوانڈی پر حقوق کو نمجبور ہے کم مور ستا پر نظام نمجبور ہے کم مور ستا غیبت نمانا کئی کم مور چتا حسد نمانا کئی کم مور چتا کنزلو نمانا کئی کم مور چتا بدسترگو نمانا کئی کم مور چتا زنان نمانا کئی کم مور چتا رشوت نمانا کئی کم مور چتا دا مسلمانان پا معاشرہ کی سڑی توب درتا نخائی دا مون ستا سرا جواب را کادر سرائی ترائو خلا سوال پیدا کینی چتے پچھاؤ مالے تا سر چودا فرض منزم نمائے دا بیروح منز دا دا گٹھی منز دا دا فائدی منز اللہ فرمائی وَلَا تَقْرَبُ الصَّلَاةَ وَأَنْتُمْ سُكَارَا حَتَّى تَعْلَمُ مَا تَقُولُونَ اللہ فرمائی چینا شکیوے عمر بمان ستانا نجدی کی گی زکر چتا چوائے باغی پوئے گینا حَتَّى تَعْلَمُ مَا تَقُولُونَ ترہاگا وقت پوری چتا پدی پوئے گینا چیزا چوائے مسلمان اتا پدی پوئے گی چتا چوائے سبحان اللہ میں دیتا پیمان ہے تو پیوٹی کی پیوئے گی اور تعالیٰ اوش دیکھ پل ملا ہوئے چھ تعلیم الاسلام کی مفتی کفیت اللہ سے بلکی لیدی چھ پکلی میں معنی و مفہوم نپوئے گی مسلمان مسلمان چھ نہیں ہوں بڑے خوش خکم ملا چھ تا جواندے جنت نبوزی اگر تگران دے نحکار زیر گورا تو منگا ہوں پہ دیم اللہ نو کیوں فرق مندر تا صفا وائی جانک دا دا جو سدے دا دا بگستا دو نمبر دا پہ دیتا کتر تا مشید دا تو چوائی مفتی سیم بیشو بیچ دا ویشی خرابی ما پتنس مکر پیر کستا دا ویشی نامی لحرام و دانور ملاین سنگری داوز دیال ماشاءاللہ ماشاءاللہ و انشاءاللہ دا شیخ دا قطر شیخ بدلم استقبال دارا اسی مبارک شاہ مبارک شاہ و چکل دیزی نگاڑی کی کینی اولار سے ائرپورٹ تا ائرپورٹ نجاز کی کینی اولار سے بھی قطر تا او پا قطر کی دیویزر گوری شد دوری شد دو نمبر دا واپس بھی کی اسی پیمان ہے ملا در سر خود دو قطر در سر خود دو زمانا خوب کر چی ماد دوی چی دا بودستا پی مزا توی چی دا مولا خمالا جنم کتا پو رز دا قیامت اللہ تعالی اغزی لرا وپس دا توی چی چر تر اغلی تو توی چی یر جی حتلا دمی زین چاوی چی دیدے کی والا اڑا ما خیرات تنا اسے دکی چی منزو نمی دیر کڑی دا کی انڈا منڈا سی خوبی دا او ما بدا سی لگا والا چی بیانیم سی زین دا پریخی او تو را خطلے آغا سر آغلے مچکا آغا تدہ دمیزان کی زدہ منزونا ہوتا نم چلا پیچھے سر جہنم پر چار لے دخور دو گئی چیا ستا منزونا دا تلے من ایمان در کے لاؤ ایسی تو پی ایمان آغا زیر کے بتا لکس فیدہ در من در تاو سنا ہوئی جزان تیار کا راستا نوی دے را واپس کمی دی خلے رستی کا پدے منزل آرشے یو بل مطل میں خلے لراغ
جنت تلاڑ شي دا قران وي فكلما جاءكم رسول بما لا تهوى انفسكم كلا تاسو لدا سي حكم راغلي دي تاسو فخنو استكبرتم اگر اندا زيرو ول استرگ بدگني كلا تي دي خاوڑا كلا تي دي خاوڑا يا رزيد دي كيچ چند نو جي دا جوړ دي تبليغيانو سي روزي ول مانم مستر راك تم رواني فائدہ دي دا پتي تاوان نشتا او كم جي کي وندا يا جي راسه احتجاج کو چي زمندا قران ول لام دي پروت دي زمندا قران قانون ول نه يرا من خبل حکمران لدا غور جدا ملک زمن دے لا الہ الا اللہ پا ناما جوڑ دے دیکھ دے لا الہ الا اللہ قانون ولی میں چلی گی دا خون دے یرا اگر چیرا ولک یرا تبینی مجھے چیرا دا سی تیوزے دا سی تیوزے ولی بوئے گی چلی گی گزیر کل فکل ما جاکم رسول بما لا تہوا انفسکم مستکبر مشکوارا فریقاً کذبتم و فریقاً تقتلو اللہ فرمائی چی دا چا بدر تا دا خبری کولی دا تا چی نوی خوخی و تالا کہویلی ناغو کی دی بازو تاوی چی دا خمون کی دی حدیث تے دروغ جن دے کر و فریقاً تقتلو نو بازی دی او جن مانا مخی پخوا دیر خلق تا خلق گمراوی دی ولا صرف دا حق تو دنیا دی و تاوی دی زدک خلق توائم چدا کم خلق توامت گمراوی لی دی دی کتابونا پڑھاوی دی کبا کمالی آقا آسے لگے گمرا شوے آقا حق خبر کردی دا خلق ورد گمراوی لی